السلام علیکم گلیں راج، مئے حال ایں، مئے پکنک ءِ حال ایں۔ ما اتکگیں، مئے گاڑی ایں۔ یک سنگتے واپس پیش داری، پیش داری، پیش داری۔ پیش داری۔ مستر کہ یک سنگتی دوشی ما وپتگیں۔ ما کچک مچک سک بازیں۔ یک سنگت چمپل کچکا بوت۔ آ تندے صحیح ہے۔ بلوچ چیشا وپتگیں مرد میش نرکاری۔ ایشی چمپل برتگی اور ما ہمشی شوہازا نوں کچکانی واب جارو۔ ترگا ہے بھائی۔ تند مائی گندگا نہیں۔ بلے اکثر برنت انچیں کچکانی پدا آکوٹی سر انچیں چیزے دا، آخر آکوٹ نہیں۔ ارے چارے کجا دور داتگی۔ اور وت وہاں ہے، تو وپتا۔ گلوڑ۔ چمپل کجی ہو گلوڑ۔ پٹڑے بزگیں سنگت یار۔ اے چمپل ہے، وہ آخر چمپل زور برے۔ آتی کوشش کو، بیا، نیدا نہیں۔ اور گلوڑا آوشی، وہی مسیت تو مولا چمپل یار، اسی برتا۔ اور بارے مسیت مولا جست کے، بھئی، تئی چمپل لاش کجا سے دراتکا؟ میں کہا، بیار کو مرگا۔ پارٹی ہمشی لاش تلاشی جاری ہیں۔ سنگت بے چمپلے تو را نیتا۔ ما نوشاں تو برتا، ایشو چو منوس وڑا، کسے چو ورگ وڑا۔ ما نوشاں تو برتا۔ بلے میں چمپل بیار بدے مارا۔ شکلاں بگی۔ ایشو چو بڑی گاتے بڑی بڑی خرائی۔ وہی گاریں چمپل شو۔ خیر، اللہ جنت نصیب کنا۔ تو شما لاش در گیت؟ کجا آیا؟ کجا کپتگا؟ کیا در گیت کا؟ او ہو، آخر کار میں لاش دراتک، الحمدللہ۔ یہ کجا جاگہ لاش؟ ہاں؟ پشتا بوتا۔ او ہو۔ چلو، ہمیں کہانی آتا نہ بنی گیا۔ کیا در گیت؟ عاقبہ؟ واقعی بلوچی نا؟ کچھ علاقہ ہی نہیں نا، ہر کتا اپنے علاقے میں شیر ہوتا ہے۔